السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیروانی۔ انشاءاللہ نمے ارا ہندنو عاشق مسنو اے زمان نا، سسوہی پنل پارہ دافتے۔ دا بھاز تینا اسٹ ایلو نا عشق ٹی مسنو، لیکن بندغ آک ارے دافتے تو بھاز بدی کرسا دافتے کھشکسا کرینو تا۔ گڑا دافتا قصہ اسہ کہانی سے، یعنی بھاز بھلو بنگ اس اسن تہ مستان، وری دا نیام ٹی ننا مچے استان ہنانے۔ انشاءاللہ دانا کوشست ٹی اریٹ کہ نمے بنفوٹ تن، دانا بھلو کہانی سے تن۔ انشاءاللہ گڑا دا امر کریر ہرا وخت اسے آ داڑان کہ پنو ءِ گم کریر، گڑا سسوہی کہ ارے اسہ بددعا اس تس ہموڑے پنل ءِ۔ پائے بئیون ہتھ کھڻي ڏيانءِ پاراتو، شالا تنهنجي عمر گهڻي۔ یعنی داسہ دانا بددعا ءِ۔ پائے دوتے بڑزا کیو تیونے بددعا، لیکن نا عمر ءِ اللہ بھاز کے۔ وری داسہ داکان کہ ہرفیر اوتے داکان ہرفیر جتا کہ دیر ہنار تن۔ گڑا انت پائک؟ پائے جتڻي سندي رت روئن ادا، بار بنڌڙن ۾ مرني، آريءَ ڄام جي گورن کي گر وٺيڙي، ته منهنجي پنهل کي نيائون۔ یعنی دادے وری اوفتے بددعاس کرے، جتا تے داسہ پائے کہ چناک تا دزمندا تیٹی کھیر، یعنی سندھی سمجھنگ کیرے تو براہوئی اٹ پاوہ تن۔ چناک تا انت ارے دزمندا تیٹی کھیر، پٹی آک تا دتر ہوغر۔ او ہراتے تا کہ ارے ہرا ہچ آتا ہرفینو اوفتے گر ہلے کہ کنا پنل ءِ درینو۔ ہر وخت اسے آ کہ پنل ءِ کہ ہڑسار ہیسو خناتن، داسہ پارہ تہ پائے ایتے خبر داسہ انت پائک، انت مہمانی چوستن، انت پائک۔ پائے دا جتڑیون سندي کلي کير پيئن ادا، شال بار بنڌڙن بچني، آريءَ ڄام جي توڏا تگني۔ ڏيکا خبر سسئي پنهونءَ کي ڇا ڏيندي مزماني۔ چيدا اکيون ڪڍي ڪٽورا ڪري مان پاڻي پياريان مان، وار ڪوڙائي وهاڻي ڪري ويهاريان مان، سر ڪيان گهوري پنهونءَ تون گهوريو ڙي سسئي گهوريو۔ انشاءاللہ دافتے نمے بنسا کرون، انشاءاللہ ننا دادے چینل ٹی تینا سبسکرائب کیرے۔ داسہ ہرا وخت آ کہ ہڑسیار ایسر تو داسہ پائک تا پائے شلہ نما کہ ارے چنکا چناتے اللہ دزمند آتے ٹی بچفے، ولدا کہ ارے پٹی آک نما کہ اریر مخیر پاڷ کنیر، ہچ آتے نما کہ ارے اللہ تعالیٰ دا بیماری آن بچفے۔ گڑا ہرفیر ای آن تہ کہ انت چوست مہمانی۔ پائے اکھیوں کڈی کٹورا کرے، یعنی خن تے کشے، خن تا تا کھڈ ٹی دیر تیو تہ۔ بوژا تینا کوٹ کروٹ، اودے بڑزی جوڑ کروٹ، بڑزی آ تولفوٹ تن۔ اوکا ودیک کنا سر کرے درست پنو آن صدقہ، یعنی داخہ تینا عشق ٹی اسرہ دہنو عشق والو گدرینگار۔ انشاءاللہ دافتا قصہ ءِ انشاءاللہ نمے بنفوٹ۔ ننا انشاءاللہ تینا تینتو سبسکرائب کیرے ننے انشاءاللہ۔ السلام علیکم۔